بيان الوغ بالنسبة لهاد لا فيديو هادي غادي نحاولوا نجاوبوا على ليفالياسيون غوميدياسيون سوتيان اللي عندكم في الصفحة 104 105 و106 و107. داكوغ الوغ نبداو ندوزو ديريكت لا بروميير كيسيون. الوغ بالنسبة للسيبور اللي عندكم تما دونك سي اون لتر اوفيرت ها مون بوتي فيس. دونك غتقراو هاد لا لتر غتحاولوا تشوفوا يعني لي زيدي كلي لي مو ديفيسيل. داكوغ دونك هادي المهمة ديالكم نتوما دونك انا جوست غادي نعاونكم في لي كيسيون. Bien, alors دوزو la question de la compréhension, d'accord. alors نشوفوا السؤال الأول. عندكم تما مطلوب منكم أنكم تجبدوا l'expéditeur, d'accord, l'expéditeur ولا l'expéditrice. donc هنا يعني celui qui a envoyé la lettre. donc هنا عندكم c'est Mamie Fox. le destinataire يعني المرسل إليه عندكم le Fox, le petit-fils. Le prénom de l'auteur du texte donc c'est Quentin. La date de rédaction de document يعني فوقاش تكتبت هاد la lettre donc c'est le mercredi 26 novembre 2014. le genre de correspondance ولا النوع le type ديال la lettre اللي c'est une lettre ouverte. نشوفوا السؤال جوج. عندكم les pronoms personnels employés bien sûr donc هنا les pronoms personnels كيختلفوا على حساب واش لا lettre c'est une lettre formelle ولا c'est une lettre personnelle. ملي كيكون عندنا lettre personnelle كنستعملوا يعني le tutoiement tu. وملي كيكون عندنا la lettre formelle ولا administrative كنستعملوا vous de politesse ولا le vouvoiement. d'accord. alors بالنسبة لو كا اللي عندنا هنايا عندكم هنايا donc a les pronoms personnels employés c'est tu. عندكم l'exemple tu me parles مزيان. B, le choix de ces personnes. donc قلنا بأن donc là on est devant une situation amicale, on est dans une lettre c'est une lettre donc personnelle. donc la mère écrit une lettre à son fils. ناخذ السؤال 3. alors بالنسبة للسؤال 3 عندكم des informations معلومات. دونك هاد الجدول هذا كيساعدكم انكم تفهموا لو تاكست مزيان. الوغ بالنسبه لا بروميير يعني في خاص عندكم مامي فوكس اي لا مير دو فوكس يعني واش هاد السيده هي الوالده ديال لو فوكس. بيان سور فري دونك مون بوتي فيس دونك ديجا قالت له مون بوتي فيس لو فوكس. لو غران بير دو فوكس ايتي اغريكولتور. ايه دونك سي فري. justification donc ton grand-père entretient son potager depuis maintenant. d'accord donc المعلومة صحيحة. جو المعلومة الثالثة dans le passé les gens utilisaient beaucoup l'expression développement durable. donc هاد الكلمة ديال التنمية المستدامة يعني واش كانت ديجا مستعملة ولا أول مرة كتستعمل. donc هنايا ما غاديش l'information est fausse وغاديروا فوق هنايا وغتلقاو donc c'est une question très contemporaine يعني c'est une question actuelle يعني عاد مؤخرا ولا كيهضروا على التنمية المستدامة. Le texte part du Fairphone ou bien sûr texte كيهضر على Fairphone donc c'est un appareil parfait pour toi. Le Fairphone est un site internet. هذاك هذا الفايرفون هذا واش هو موقع الكتروني؟ bien sûr لا donc c'est un téléphone c'est un appareil. le Fairphone respecte l'environnement يعني هذا الجهاز هذا واش كيحترم البيئة؟ bien sûr. donc هنايا إلا لاحظتوا غتلقاو بأن ce téléphone conçu pour être recyclable et réparable. d'accord. قابل لإعادة التدوير ويعني ممكن يتصلح. مزيان نشوف السؤال 4. السؤال 4 مطلوب منكم أنكم تجبدوا 3 adjectifs. فهمنا 3 هاد لي adjectifs عندهم علاقة باش بالفايرفون. donc عندكم recyclable réparable و parfait. d'accord. بالنسبة لا question 5 عندكم تما دي مو à expliquer كلمات خصكم تشرحوهم. donc هنايا غادي تعتمدوا على الديكسيونير باش تشرحوا هاد الكلمات هادون. عندكم مثلا لو كومان دي مورتيل يعني هو شي حاجه مشتركه ما بين لي زيتر اومان. لي مورتيل هما لي زيتر اومان. مثلا بالنسبه للكونتمبورين يعني شي حاجه اللي هي جديده شي حاجه مستجده يعني شي حاجه اللي هي actuel. l'exode rural ولا هي الهجره القرويه donc le déplacement durable des populations qui sont des zones rurales pour aller الى اخره. بالنسبه للurbanisation عندكم تما c'est le verbe urbaniser donc هو يعني se transformer en zone urbaine. هو كتكون واحد البلاصه كتحول لتمدن. بالنسبه لي فيل بيطوني دونك عندكم لا فيل دونك معروفه شنو هي لا فيل. بالنسبه لو فيرب بيطوني دونك recouvert de béton
كدير البوطون كتسمع بالدارجه كتسمى البوطون كومبلي دي زيسبيرونس يعني انسان خصو يعني لي زيسبيرونس هما يعني المتمنيات الى اخره دونك رياليزي تي غيب بالنسبه لو ديفلوبمون ديورابل الوغ بالنسبه لو ديفلوبمون ديورابل ولا يعني هنايا مطلوب منكم انكم ديروا واحد لا ديفينيسيون ديال لو ديفلوبمون ديورابل دونك هاد السؤال هذا حاولوا تقلبوا عليه دونك سيروا الانترنت ديروا لو ديفلوبمون ديورابل ديروا التنميه المستدامه وغتاخذوا كيلكو انفورماسيون على شنو هي التنميه المستدامه مزيان دوز دابا بعد ما شفنا يعني لي كيسيون دو كومبريهنسيون دابا نشوفوا لي كيسيون دو لونغ اللي كنقولوا يعني لي لوسون دو لونغ اي دو كومونيكاسيون نشوفوا لا بروميير كيسيون دونك ديجا شفتوا لي فورمول دابيل عرفتوا شنو هما لي فورمول دابيل الوغ هنا مطلوب منكم انكم تجبدوا لا فورمول دابيل اللي كاينين في التكست دونك انا لقيت هنا واحد لا فورمول دابيل شير ليكتور دونك ملي كنستعملوا شير ليكتور سي اون لتر بيرسونيل ماشي بحال لا لتر فورمول كنستيرو مسيو لو ديريكتور مسيو مدام انسي دو سويت بالنسبه لو ديستيناتير دو شاك فورمول دابيل دونك عندكم شي لو بوبليك اسومبتي سي فوكس داكور بالنسبه لي روجيست دو لونغ امبلويي دونك بيان سور ملي كيكون عندنا اون لتر بيرسونيل دونك كنستعملوا واحد لو روجيست دو لونغ فاميليي تفهمنا وملي كيكون عندنا واحد لا لتر فورميل كنستعملوا لو روجيست دو لونغ يعني سوتوني تفهمنا دونك بالنسبه لا جوستيفيكاسيون علاش قلنا بان سي ان روجيست دو لونغ فاميليي غتلاحظوا بان اولا عندنا ليوتيليزاسيون دو تو d'accord tu me parles ou عندكم une mère parle à son fils donc c'est une situation amicale personnelle ندوزو للسؤال 3 عندكم لا فراز غتجبدوا من داك لا لتر و une phrase où l'auteur invite les lecteurs à s'intéresser au sport دونك هنايا غتلقى واحد لا فراز ما تشوفوا التكست تقلبوا عليها انا عطيتكم الديبي ديالها دونك جو توني ا بارطاجي مون اكسبيريونس افيك توا انسي كافيك فو دونك هنا هاد لا فراز هادي كيهضرنا على ليكسبيريونس ديال هاد على المامي فوكس في لو سبور بالنسبه للسؤال 4 3 ارغيومون ان فافور دو فايرفون اي ريسبكت ليكولوجي اولا هاد الفايرفون هذا كيحترم البيئه سي ان تيليفون كونسو بور اتر ريباري لو ريسيكلابل اي ريسبكت لي دروا دو لوم دونك الا خديتو الباراغراف الثاني غتلقاو فيه هاد لي زانفورماسيون هاد لي زارغيومون هادونا داكور مزيان بالنسبه للسؤال 5 عندكم تما يعني عندكم دي واحد دي بروبوزيسيون ومطلوب منكم انكم تكملوا هاد لو شيما هادي دونك غتمشيو لهنا غتلقاو مثلا اي طونطال نوزي سو دو بيي اون كونفلي دونك سي 2 هنا غتلقى 4 هنا 5 هنا 3 هنا 5 هنا 1 دونك تفهمنا دونك غتمشيو لتحت داك ليماج غتلقاو واحد ليكزرسيس ا دونك هذه هي لا ريبونس ديالو بالنسبه لهنا لهاد لا كيسيون هادي دونك خليتها لي بلي انك تهمكم نتوما دونك ملي كنقولوا مون بوين دو في سور لو فايرفون يعني نتوما خصكم تعطيو الراي ديالكم على السمارت فون ولا يعني الهاتف الذكي نتوما خصكم تعطيو الراي ديالكم دونك انا ما يمكنش نعطي الراي ديالي دونك هذا متخلق بكم نتوما دونك باش تعطي الراي ديالك كتقول مثلا ا مون نافي ولا مثلا جو بونس كو ولا جو كروا كو ولا جيستيم كو ولا جاسور كو وتعطي الراي ديالك تقول شنو هو الراي ديالك انت واش انت مع الفايرفون واش هو يعني مفيد ولا غير مفيد الى اخره شنو هما الايجابيات ديالو شنو هما السلبيات الى اخره داكوغ بالنسبه لا كيسيون 6 دونك عندكم تما يعني يطلب منكم انكم تجبدوا لو شون ليكسيكال تجبدوا الكلمات اللي عندهم علاقه بلا تير الارض مثلا ليكولوجي لا ناتور الكلمات اللي عندهم علاقه بلا فيل لوربانيزاسيون لي فيل بيتوني لاندستري لي ترونسبور والحوايج اللي عندهم علاقه بلو ريسيكلاج يعني لو فيت دو ريوتيليزي دي ماتيير ديجا يوتيليزي داكوغ هنا لو بوتاجي لي ديشي لا بوبيل تفهمنا ندوزو دابا لا برودكسيون écrite نشوفو لو سوجي Alors, عندكم rédiger une lettre ouverte à publier sur le journal scolaire dans mon établissement qui porte sur la nécessité de lutter contre les différentes formes de gaspillage de l'énergie et des matières premières dans le milieu scolaire. هنا مطلوب منكم انكم تكتبوا واحد لا lettre ouverte. هاد لا lettre ouverte يعني كتهضر على الموضوع ديال يعني لو غاسبياج دو لونيرجي ولا يعني استهلاك الطاقه بطريقه مفرطه ويعني وعدم وهذا كيؤدي بيان سور الى يعني استنزاف يعني لي ريسورس ناتوريل ولا الموارد الطبيعيه دونك نعطيكم واحد ليكزومبل ديال اون lettre ouverte داكور alors بالنسبه للا lettre ouverte عندكم هنا لو 5 ديسمبر 2021 alerte donc cher lecteur
La plupart des élèves ne sont pas au courant que le gaspillage de l'énergie et les matières premières à l'école épuisent les ressources naturelles. Donc, on a dit واحد ENT, donc on a le gaspillage et les matières premières épuisent les ressources naturelles. Bien sûr, donc les enfants sont largement innocents يعني التلامذة هما يعني ما يميزهم أنه البراءة يعني هما ce sont des enfants face à la crise écologique, mais le sujet de gaspillage énergétique à l'école le concerne. ولكن مع ذلك يعني هذا السوجي هذا يعني كيهمهم الدرجة الأولى. Donc gaspiller l'énergie c'est épuiser les ressources naturelles. Donc انت مثلا ملي كتضيع الضوء راك كتépuiser les ressources naturelles. ولكن بطريقة غير واعية انت ما فراسكش ما على بالكش et les ressources d'énergie. Ce type de gaspillage a des effets négatifs sur l'environnement. Bien sûr هذا الضياع ديال الطاقة عنده واحد التأثير على البيئة. L'émission de déchets, la pollution, les gaz à effet de serre ou إلى آخره. Cela contient d'une manière directe un réchauffement planétaire ou des pollutions thermiques locales. Ou bien sûr هذا كيأثر بطريقة مباشرة على يعني الاحتباس الحراري. وكنكملوا اللتر ديالنا كنقولوا veuillez accepter mon profond respect et tout mon espoir que cela change rapidement وكدير le nom ou le prénom ديالك في la fin de la lettre et merci.